كريم الله واسطو دي آل محمد جو جترا بازادار جاتا قدم کھنی ہن پاک ذکر میاں کریم اللہ ہر ازادار دی دعا پانی بارگاہ الہی میں منظور قبول فرما کریم اللہ واسطو دی آل محمد جو ہر مسافر جو سفر بے خطر فرما کریم اللہ واسطو دی آل محمد جو جکے بے ہن علاقے جا نوجوان بے روزگار ہن واسطو دی آل محمد جو ان کی وسیع روزگار عطا فرما کریم اللہ واسطو دی آل محمد جو جکو بے مومن بے اولادا سین رباب جی خالی جھولی جو واسطو تھی ان کے نرینا اولاد عطا فرما کریم اللہ واسطو تھی ان امام موسیٰ کاظم علیہ السلام جو جکے 14 سال قید میں لیا کریم اللہ جکو بے ازادار بے گناہ قیدہ ان جو قیدوں رہا فرما کریم اللہ واسطو دی آل محمد جو ہر ازادار کے بارن امامن چورن باسو منجی زماری نصیب فرمائے کریم اللہ ولی دعا اساجے حجت خدا بقیت اللہ مولا امام زمانہ علیہ السلام جو جلد ظہور فرمائے سبری دعا دے قبولت واسطے بلند تر سلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر حسینیات یزیدیات آل محمد ہر دشمن تیلانات یہ سید اللہ کے صلوات بلند تر صلوات اللہم آئے کے بعد جو چند من مال کا جی ڈوٹی چلو کریم دروازو آل محمد جو یہ حیثت کے نتھا رسل جسل دھتے نتر کے تارسل ترے چاہے جے بھائیاں تتھیاں تلتی تتھی حیدر جو حبیدہ جے بھائیاں تتھیاں تلتی تتھی حیدر جو حبیدہ رب اللہ حبا حیدر جے یتھی بندگی بیکار وہ لکھا پڑے نمازوں کرے حج ہزار بشتو تھی انہوں نے کہا بیدار جے جو عشق نہ ہے مولا علی احسان نعرہ حیدر اور نصیب ہوئی خدا تمہاری شہید کر وہ بھلا دا روزہ نصیب ہوئی خدا تمہاری شہید کر بو بلا دا روزہ بڑی عقیدت دے نال جملے حسین غازی بھرا دا روزہ جگر محبان دا ٹھار دیندا ہے نجف دے مولا علی مرتضیٰ دا روزہ دے جیرے ہی تن تے ویکھی ہائی تن ویکھے مولا امام رضا دا روزہ قصیدو کائنات دے امیر شاہ جب کوئی خود کو نہ ہے ڈائریکٹ قصیدو نہ کبا تھوڑا ذکر مسائل آئے کے بلا توجہ جی سید اللہ کے سوا دن باواز بلند تر سلوات ہو بولیا کچھ ہو کے سلمان مبارک نبی آدا سلطان تیدا سچ ہو یا فرمان ہے در او آیا سبحان اللہ بسم اللہ چلو سائیں دن کے پاس اسوریا تو ہم جا سوری بن جو او بولیا کچھ ہو کے سلمان مبارک نبی آدھا سلطان تیدا سچ ہو یا فرمان ہے در او آیا او مولا او آیا او نعرہ ہے در کائنات کی مجھے مشروع پوری پوری توجہ ایک سر مرد موہ میں چھنکی
اسيد او بدائي ونیا جاكي مومن پويا فري مي مولا جي مجر بدن الله ان ذكر مي قال ايضا مي دعا بنا داد بنا آئے گلا دو جو قصد او بدائيا جو هر زبان و علی علی چه شعور و فکر کو کرتاس بنا دیتے ہیں باب الہوائے جو اللہ پاک دل دیتے ہوئے فکر مصر و باب الہوائے اے انہ جے سردار مولا حسین جو پڑی تھوڑا ذکر مسائل شعور و فکر کو کرتاس بنا دیتے ہیں ریت کے ذروں کو الماس بنا دیتے ہیں تو بے تعظیم کیا کر علی کے بیٹوں کے یہ وفادار کو عباس بنا دیتے ہیں بلند سلوا ہو کربلا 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 وسط پہ Hey!
بس هزارو اي مجلس کوئی بے وارث نہیں روان دارو نہ کہ زاکر جو کمال ہوندو آزاد دارو نہ کہ مومن جو کمال ہوندو هي تا ان سائن جي خيرات جيڪي سگي ڀا جي لاج تو ائين چپ ڪري گذري وهي ڏيهن ڪجهه لڳندي الله تان جو روان قبول ڪري سواءِ غم حسين جي خوري ڪندڙ سان اي مجلس ڪوئي بي وارث نه ان جو وارث هن کان اساري پهرين وارث آهي خاتون جي ڌيءَ جن شام جي ٻاهر مزاري ڏوجي وارث آهي ماءُ اصغر جي جنهن ڌپ تي وقت گذاري تجھے واس لا پت جگر کی یار یا روندا رت بیمار ہے کیوں بھیڑ بگار دی بگر تے میں کو حافظ پتار بسائے کیا عمر تو پہلے ہے او چامد چے مہمان کدا کدا نیا جی بابا لکھواری پڑا لکھواری پڑا لکھواری پڑا آدھا پیا هاتان